السلام عليكم. وبرامجكي أركتيدا دويرها صاروا إنه هو شيء من دام وبرامجك عبارة مقنعة حد يتدوب تدوبري كلي أو دحين يسوي لبعض أسبوع وعكس وقابين هذي أنا وشوفت برامج شنو كل حلو نشر سبسكرايب تهدا وقبل منك شوف كومنتير وينو مكشول وهذا برامج كفا. بعدين تا برامج كي كل لابين حنورت إنك عشان لها قف والبو أصحاب تكمل ده إن ده كبرنا وش نتفكش وش ودعين إن هذا المقال كيكبحان كدمنا السميان إني سكب بين حاجة سيرجين كريان جنرال كيدب وشغلان كدمنا مقال كيدب وشغلاتان إنت هاس هو عاوية صوبتوه إن لد بأس كجيوتو جود ودنك يوتوب كأه شو مالي عرب أفريكان دك نوالا قوض الشيغنية مركا حال كودو وحال كاسينا يوتوب كإنت هال مرحة تكبح البرامج كا دك سو سيرجين كري كسو اللابو جنرال كواي هاي وحن فيرينا برامج كي أركتي دوينا ميلي أسحاتي كميشين كريان إيوليو ميلي لو داتي واي هاي برامج كان ساود أكتهين من داما وضي سدح ذا بقول أنكو جرنو وحان قصو سمية سدح برامج برامج كبادة إذين وضا مانتي إي قصو لك إي وليبا قراء حدا إي كوميتس كي أوقو قصو لك بدنا أسبوع عن لقل إبتي وحوها برامج كي عطوشيرا إي مصلوحو مركز كود عصان عيين موقال إي صودو بتفرطون بالبلاركا واي هاي بالفرطون وحي لها دي أنوضا في رسنو يعني وين إيناك وين وقوقين وعي ملك العلين كرا نيك وقوقين يناك تنسو بحن يلان اللايف يا خجر تافر إلا واتنسع نقول خو أنا كبه وأنا هبين جمعة هبين كل جمعة سنة لايف ودا كجرتا وسنة بحولة عنا جان زيه قل كصقل ورعنا جان عطاش ينادي سخدة قال يا نن أو هذا لا يبقى له هذا العنا جان هلاسيو وحفظ نذا نا نكر وكنا عنا جان وان بيا هاي كم تيجي لجب هي بركب أصل في رسم دونا ما دام فرطون إفرس كتورة طيب oo ay dhahad arinta saniga dhahad xaal maxaan ka noqdaa xaaladu waxay taagan tahay wa yawmul jum'atun idha kathrat fi liqaya wa sirruka an yakunu laha alqida macnaa wax kan arabaha kama maadi furtun waxay ka hadlays bayay muhiim ibraahim wuxuu leeyahay waruntee jumcaha sharci baa ka yaala jumco iyo jumc la'aan naagta ayda khaldan maxaa yeelay waa inay caruurta fiidka ay ka seexisa gabdhihi la yaqaan waa kuwaasa gabar sanaag waa kuwaasa cunug abgaal dhib badanaa ribalaay waa geesi booska aabiis u xijin waya wallaahi billaahi tallaahi ar soomaaliya ma hadda cunugaas sagiirka maxaa meesha lagu keenay ilaahow soomaali adaan naga dhadi bismillah kaaga daran cunugii waa lagu dagaalamaya waxaa leeyahy booska aabiis u xilin ooyaalay ninkaasna adagu waaye difaac uu ku jiraa macnaha libra u xiran wuxuu taagan yahay ninkan cabdinaasir wuxuu taagan yahay hadday jimco ahayd uu leeyahay wallaahi maslaxa khaldan rag yaqaan maams hablow habeenka jimcaha oo ku dhimanaa haddaan noo diidaan sidii catooshanaan samaynaynaay ogaada haddaba digniin waa qabtaan ayey fartuun ay naga aamus walaale wixii oo dhunba waa sheegtay fartuun balbalaarka ma wax garanayso laabtay ka socotaa qoftaas ilaahay wuxuu ku ogyahay sheegay nin inaagu qoqon waayo waan aamen jimco waayahay intaasuma dhaafeyno si barnaamijka soo noga dheeraan commentiskaas intaasuma dhaafeyno muuqaalka labaad ee aan ilaahay wuxuu yahay nin ku cusub tiktoka naqshad cusub iyo weli wuji cusubna ku soo galay bal ninkaas tiktoka ku cusub aan isla fiirino بسم الله ننقل ساعة سكولها صورة لأي قادو يا معنى أكشن وبحرة بقى وهل مرسوب بودي ويا يا كومنتيس كي لك هلقب بحيي ومن دام الله داتي بل كومنتيس كي لقب بحيي هل إلا بقى أصل فيرنو كان أكشن أصوب بوبا تيك توك كوشو قلي إساقا لابن إسكاليقا أيو أو تلايفو كمير سارت waxaan taagayahay ninkaan action cusub oo tiktok la yimid taleefonku meel ku tirsana asaa laba iska dhagaya dhowan taleefon ku shuubooda sidii qof inuu gata wallahi soomaali waa imtixaan xasanow ma timid adig ruya qof yaqaanay meella xasanow ma timid adigana sawir in laga qaaday mooday wallahi been ma sawir in laga qaaday u maleynaya ninkaasu u fadhiyey marka hore actionka u bixinayay laakiin indhihiisa banaankahay wallahi annada level u ahay waayahay
عبسي عبسي واي يا عبسي عبسي بحبي مغلي سيدني عندي سابناك يا لهم قلوا كده كده ويس كويل على الله يساي يا برد الله يفوكي وفيلنك هاد واي مصلحة ايوي إله والله يفكس بس كويل على الله يعني كام ويقل واي تيك توك دات كيلو تلقى الهد ايما دين ويلكم الله صمالي يا دات كوال اكيال الله he think it's photo say والله هو كرباش تقول ده هذا شاء أقص سنة بمبودة يمركو حلي وبيجن نحيب الله أكبر يا رني قد يغلوها يجن ولا ده يغلوها يجن لأن كان سنة ما يبدا وبرجو اسمعي وكلية هاي نك ودلو ونوصل على قطع مستر برغو انت اسمه دافي نوني كاس لجن واي في تيك توك ماشي اكوارك انا لو سو دوي دوانا نقول لي برغو واو ودنا لجن سو دو باي مو قالك سدحات وبصور له صور دقي برتاسي في فيسبوك سلالي هي سونك هلا نوك سو سونك علي سات كيريو وهرجوغي هي الشباب مقابل سنا دنك عافيماتك اي غوبل كرغول او سو سو ديبي ايدنك دوله فدرالك يا ما انت برامجك اركتي الدوينة ليه اصيب الناس ايه الكيد وقت ديقى سنة الناية ارسنال ويا لير نكان ايه الكيد وقت ديقى سنة الناية نكان وحا لير حركة دواي في الكومنت مكايلة نكان دكتر واي مركو بيج دي وط كومنت واحد حد غف كان محاق الليدي حد غف كان وقت دكتر معي الليدي دكتور نمد عدالة بيوبات دكتور أمريكا أبو كوك أها أمتك بيت كان راح أفعل حوك موجي أبو حوال حوك اللي جي أرير كومنتو حقين دالي حركة اللي لقى جيفو يا دي أرير كومنتو وين كان نقطتين واقع اسمو جينجرتين ولا قسو قد ويا يا كان حافي ما قود اسمع أركينين المينو بيهو أسوء دامين جيف معنا بخارك داود مو ورديك هاني كان دكتور مشاكو نختري مشاكو يا ملقى بدر انا يا بومبي نختري ماذا سانكوغين سوت كي شاتي عندي قلن كي بوغي وحاول انا كنا مشوا على بدر انا عايز تجي وي هي كان انه لو ضراعه وان اجيدا بين سكنيس لا اماده الليستي كان وليس حتى انه سنحرون عافماتين لوغيسه كموقتا ورياني كان واس قرحيه بسم الله ريكا عادة حجة فيه داد كالكفتني كنت عادة رسول نكا هو اوكا هذا نكا كومي تيكس نكا قد بي ورالي ورالي ونيو الكاعة سوحة كلها ده هاي ماشو وتاني هاي مو حالة سياحة المعنى البرنامج كيسو قبي قبي رير كومي انتسا اي وضان ميل حنائي قلينا يسا عاوي عمي لحيستاه جسين الله اكبر انمان لمنينين الوزير ليقا لقاه كل جرته كومي تيكسو قرى أن من لمنين غيركم أنت إذا كمان ما لحن إجريدين وياي برامج كي أركتي الددوينها إتاسن ما أنت يكون شو قبل قبينا يا هدي أنا قلت شو بتاعي برامج كنوق وحيو لايك نوصل سبسكرايب تلا ضاق وقل منا وش رفكم أنت جاي وإنه مهم سايدين شيء سيرجنك برنامج تأو بحنا سيرجنك دي وش والله أنت أنا كل مدونة برامج كلمة ده هو زي كريم أبو جاسم عمرك سومالي شو شلمي الله